بیننده‌های عزیز، سلام علیکم، هر کجا باشین خوش پیروز باشین. دیگه هموطور که دیدین ویدیو ره مو از لالچک گرفتیم، اما فقط این دفعه در بخش نیازمندای واقعی شی که گفتن اونا رو به دو بخش تقسیم نیم. بخش نیازمندای، چون که است ویدیو دیگه مو خیلی طولانی شد، باز نمی‌خوایم که ویدیو طولانی شنه، چون که است دوستا خسته نشنین، امزو خاطر دو ویدیو جور نیم. دیگه اینال یه بخشی را که مو ره همراهی کنین، بخش نیازمندا ره اینال بلده شما زاد. قند مو آمدیم امرای آقا صاحب این در پیش خانه انزی بنده خدا. دیگه از این پرسان اوضاع زندگی شی، باز واقعا مشکلاتی که اینا داشته بوده، از این پرسان که چقدر مشکل دارن ندارن، بلده شما خودش معلومات میده بهتره. بابا جان خوبی؟ الحمدلله، شکر. خانه خیرته؟ بله. بخیری، سلامت هستی؟ بخیر باشی، سلامت باشی. از شما چی رقمه؟ مشکلات شما چی رقمه؟ چی درین ندرین؟ مشکلات از مو صاحب، یعنی می رقمه که ید خیلی خدا نداره. آره. خب. یعنی مینجی یا خانه همسایه ایم، دیگویم، سه فامیلی ده سر ما چیزه. سه فامیل ده سر ته؟ خب، این سه فامیل چی رقم سر از تویه؟ این سه فامیل دیگه یک دختر میه که او هم بی سرپرسته، خب؟ خب. همی یک دو سه چیز داره. دو سه طفل داره؟ طفل داره. خب. دیگه دو چیز از بچه میه. بچه‌هایم، دو فامیل از بچه‌های میه. دو فامیل از بچه‌های ته؟ آه، بچه‌های من آنه. خلاصه. خب، بچه‌های ته هم به رحمت خدا رفتن، نه؟ آره، آره، آره. خب، از اونا چند چند فرزند ماندن؟ از او از یک شی دو دنه مانده، از یک دیگه چهار دنه. خب، اونا رو کلگیش سرپرستی شما؟ بیخیش سرپرستی شما. باز او ره می‌تنین خرج مخارج شی تامین کده می‌تنین، نمی‌تنین؟ خیلی ده مشکلی دیگه، نه دیگه نمی‌تنیم. خب. آره، آره، آره. خب، بسیار خوب، بخیر باشین بابا، دیگه سلامت باشین. دیگه دوستا هموطور دیدین دیگه، دو فرزند بچهش به رحمت خدا رفتن دیگه، یک امو دخترش دیگه. خب دیگه بابا جان والله. خب خیره، صبر داشته باشین، بخیر باشین دیگه، خوبه. انشالله دوستا کمک کنن، ما باز در خدمتیم دیگه. صحیح شد. بله، صحیح. یکی از مستضعفین واقعی همی بوده، نه؟ بله، صحیح. دیگه هم همی قسم زیاده، نه؟ آره، همی رقم تقریبا یک تعداد یک 10، 12 خانه ده می ساحه منطقه لالچک همی رقم بی سرپرست و همی رقم بیوه‌زن و معلول و همی چیزا ما داریم. دیگه کلش همیتو دچار مشکلی که خودتون شما چی می‌بینید و بعضی شما رو نشان دیدم. آره. آره. خب، خب. اگر دوستا خنجقه جا اگر همکاری کنه، بسیار اجرشان پیش خدا باشه، بسیار ثواب زیاد میشه انشالله. صحیح. خب، خوبه دیگه. بینندای قند، همی قسم زیاد است، اما مو کلگی ازونا ره ویدیو گرفته نمی‌تونیم. بازم اگر دوستا کمک کنه، باز ده او وقتا که است ویدیو می‌گیریم. خب، بخیر باشین بابا دیگه. خوش باشین. زیاد نگران نباشین دیگه، توکل به خدا، چیزی که خیر از طرف خود. قند دیگه، هموطور که دیدین همراه آقا صاحب از او بنده خدای دیگه ویدیو گرفتیم. واقعا زندگی خیلی سخته بلده ازو بنده خدا، مخصوصا خودش خو چی، همو کسانی که بی سرپرستن، هم بیرگان شی، واقعا زندگی اونا بلدیش چقدر چی بودن. بابا ره که دیدین خودش خو گریان می‌کرد. برای فعلا دمی قریه موبد میراحمدیم، اینال موریم دمی یک از نیازمندای دیگه هم ویدیو می‌گیریم، نمونه شی خو اینجا خیلی زیاد هستن. و گفت آقا صاحب 14، 15 خانه دیگه، اونا رو کلگی ازونا خو ویدیو گرفته نمیشه. هموطور موریم همی مختصر امینا رو یک ویدیو می‌گیریم دیگه، شما ما رو همراهی کن. آقا صاحب بریم هموطوره؟ یا الله، بریم هموطور داخل بریم. خب بیا پیش، بیا پیش، بیا بریم، بریم. آفرین. خب دوستان قند، آمدیم در پالوی ازی مادر دیگه، یعنی محترم شما خوبین؟ شکر، بخیرین؟ خوب، سلامتین؟ خیرتین؟ خیرت، بخیر باشین، سلامت، زنده باشین. شما خود یک معرفی منین؟ ما محمد علی حسینی. محمد علی، آقای حسینی. آقای حسینی دیگه اینا چی شی میشه؟ یا زوزای ابقه میه. خب، زوزای ابقه شمیه؟ خب، شما زندگی شما از اینا جدایه؟ آره، زندگی جدایه، حساب کتاب. جداییم تا خدا. دیگه او چند سال جدای دیگه، 20 سال میشه به آقا. آره. آره دیگه. یا چند سال میشه. جدای زندگی ما دیگه ما. صحیح، صحیح. مادر جان، شما خوبین دیگه؟ شکر جان، شما خوبه؟ سلامتین، خیرت هستین؟ بخیر باشین، سلامت باشین، الحمدلله. شما چی درین در خانه؟ چیز ندرین؟ چند فرزند درین، ندرین؟ ما مال خدا دو تن دختر دیگه، کارگری نداریم. فقط دو دختر درین خودتون؟ دو دختر مال خدا ره. خب. خرج مخارج چی درینه ده خانه؟ هیچ خیل، هیچ خیل خدا نده. زمین ممین؟ امو قسمی دره که اگه گاو مال نگاه کنی، امو شبتل کو دو گاو میشه. اره، گاو مال درین؟ نه، نه، گاو مال ندری. هیچ ندرین به کلی، ها؟ هیچ ندری. خب. فرزند بچگی نداشته بودی، نه؟ نه، نه. فرزند بچگی خدا لایقش نه. اره. خو، خو. خود گنجم باز ای اگو مقدار مردم های سو کمک ممک مونن؟ نه، نه، چی رقم؟ نه، نه، بغیر از ای کمک از ای دورای چیز میه. دیگه کی کمک نینجا، کل میه گلی. اره. اینو که کمک از طرف آقا جان چه این از طرف آقا کمک میه دیگه. خب، امی کمک هایی که این موسسه اینجا میه. آره، دیگه. خب. این یا میه دیگه آقا. او کمک هم که میه تر ده کل ده سر قریگی توزیع میشه دیگه. آره دیگه. آره. مردم مومن آقا یا خبر دیگه، کمویت خبر نمیشه. صحیح. خدا آقا نگاه کنه بچه‌ش. وا دیگه دوستای قند، امیزی یک از نمونه‌هاش بودن که ما ویدیو گرفتیم دیگه. آقا صاحب، از این چه که ویدیو بگیریم خیلی زیاد میشه دیگه. آره. نه، او خیلی طولانی میشه، او هم طولانی میشه میقدر. آره. در همین بخش قریه تعداد 14، 15 خانه ما همی رقم چیزا درون کن. خب. هر کمکا کم دا آقا مور خبر کده. خب. دیگه خبر نمیشیم با خدا این. آره. این من جسته دیگه. خداوند آقا نگاه کنه، خداوند بچه‌های شما بیده. همیشه همی در خب، بخیر باشین. صحیح دیگه، اگر رفت کسی کمک کرد بسه مو بازم در خدمتیم خودگون ما. صحیح شده، بخیر باشین دیگه. دوستان قند دیگه، این مال زنده باشین و سرفراز باشین دیگه. دیگه کی آقا صاحب؟ یک چهار دیگه کسم بی سرپرستم، هیچ سرپرست نداره. خب. اون بیخی بی سرپرسته، او هم فلجه. آره. اگر بخششم زحمت نمشه، خیر اورم یک دفعه یک سیل کنی؟ یک سیل کنی. خب، بریم یک دفعه اونجا. یک 14، 15 خانه ما همی رقم چیزا دمی قریه لالچک؟ بله. تمام. خب. دای گرامی، امدیم در قریگی شمقلی، امی لالچک، منطقه لالچک، قریگی شمقلی. برای فعلا شکسته، امو یک دفعه یک دور اطراف هم بله شما زیان نشان میدیم. یک از نیازمندای واقعی که هست در اینجا سه. نیاز نیه که ما توضیح بدیم، اما بهتره که ما بریم در داخل اونجا، باز خودگون از اونا را بینگرنیم، شما ازان بینگرنید و سیل کنیم دیگه. اوتر معلومات خاصی مو هم ده او باره نداریم، فقط که رفتیم اونجا یک سیل نیم و نشان میدیم، باز قدشم قصه نیم دیگه. یعنی می خانه فکر نم خانه ای که امده بودیم، باز آقا صاحب امروز خیلی عذاب شدن، قد از ما ایتر گشتن. بله. بینندای گرامی، از او جمله که آمدیم در پالی انمیزی خوار جان دیگه، یعنی خبر ندارم چیز مشکل درن، اوش نفهم. این فلج از اولی که پیدا شده که فلج، تا حالا فلج دیگه. خب. این حالی 15 ساله شده. 15 ساله ای؟ آره، 15 ساله است. خب، بازی گپ مپ زده، نان مان خورده ای چیزا؟ نه، نه نان خورده می‌تونه، نه آو خود خورده می‌تونه، نه برو رفته می‌تونه. نه، ده بغل برو میری، خانه میری. خب. آره دیگه، این مال مام دیگه زندگی دمزی بسته دیگه، قد مزی خواب. آره، این شما ایرا بلچه اونین برو خانه نین؟ آره، برو خانه شون دیگه، ما خود منو. آره. این قنج دیگه این نه برو رفته می‌تونه، نه گشته می‌تونه، نه آو نون خورده می‌تونه. خو، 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 خو. کلگی چی شده شما نین سرپرستیشه؟ دیگه خرج مخارج چیم را کی تامین نیت؟ خرج مخارج مو روزمره دیگه خودگون مو تعیین مونی دیگه. ضروری وقتا کس باز وقتا مردم کمک میشه. خب. دیگه ایتر چی، مثلا چیز کارانین؟ کارا دیگه مو کارایی که خانه، اگو چیز که مردم کمک میشه، یک روز یک گوسکو چیز میشه، مو سودا نیول. خب، دراوگیری چیزا، نه؟ دراو میره مردم گندم چه کنن، امارا دراو می‌گیره باز. دیگه بعض جا وقتای همی خورد خورد دهقانی ها رو می‌گیرن. دهقانی های مردم رو می‌گیره. باز یک عده دیگه شی مردم ها خنجش کمک میشه. آره. دیگه ما خو جان ما من شرف حضور داره، همشیره در بخش کمک هم ده یاره کمک شدم بلدش. زنده باشین آقا صاحب. صحیح، صحیح، صحیح. این مشکلات چی داره از زندگی. فقط شما دو نفرین در این خانه دیگه؟ آره، در این خانه دیگه دو نفریم. خب. دیگه سرپرست نداره یا هیچ؟ دیگه سرپرست نداره، باید دیست رفته تایی کنه. دیگه نه شوهر دارن، نه سرپرست دیگه داره، هیچ چیز نداره. صحیح، صحیح. بخیر باشین دیگه، سلامت باشین دیگه. دوستان قند، نمی ویدیو نی بخشی که از چی بودن، از نیازمندا بودن، اینمی خاتمه میدیم دیگه. باز ده ای حسابا خو آقا صاحب گفتن که یگان حدودا 14، 15 خانه هستن دیگه. امزی بخش نمونه‌اش امزی منطقه لالچک مو ویدیو گرفتیم دیگه. امیدوارم که از لطف و برکت بزرگواری خو امینا را، کسایی که واقعا دسترسی دارن، کسایی که توانش دارن، فراموش نکنین دیگه. بخیر باشین، تشکر.